أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم En el nombre de Dios, el compasivo, el misericordioso والصلاة والسلام على سيدنا محمد وآله الطيبين الطاهرين Que las bendiciones de Dios sean con el profeta del Islam Muhammad y los inmaculados imames de su familia. Es un honor para participar en esta publicación de Redlam. Inshallah, en esta noche trataremos de aprovecharnos lo más posible de los altos contenidos de una súplica muy especial, muy muy especial. Es una súplica que hacía el imam Ali Zain al-Abidin alayhi salam, el cuarto de los imames de Ahlul Bayt, que cuenta que él solía hacer esta súplica en el Sahar. Sahar es el último tercio de la noche, es el último tercio de la noche antes de que se produzca la alborada. Es el mejor horario para hacer Salat al-Layl, el rezo de la noche. En este horario está muy recomendado el tahajjud, o sea, levantarse a la noche para realizar adoración a Dios de diferentes maneras: rezos, súplicas, lectura del Corán. El imam Ali Zain al-Abidin alayhi salam leía el dua, este dua hermoso, dua, es largo, pero está lleno de nociones muy profundas. La persona que se concentra en este dua realmente le llega muy profundo todas las nociones, como si lo estuviera viviendo a cada uno de esos conceptos. Ahora vamos a hablar un poco acerca de esto. Para comenzar esta reunión, vamos a comenzarla con este dua para el mes de Ramadán. Es uno de los más famosos, lo más célebre para leer en este mes. El que dice de la siguiente manera: Bismillahirrahmanirrahim. Ya Ali. يا غفور يا رحيم أنت الرب العظيم الذي ليس كمثله شيء وهو السميع البصير وهذا شهر عظمته وكرمته وشرفته وفضلته على الشهور وهو الشهر الذي فرضت صيامه عليه وهو شهر رمضان الذي أنزلت فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وجعلت فيه ليلة القدر وجعلتها خيرا من ألف شهر فيا ذا المن ولا يمن عليك منا علي بفكاك رقبتي من النار في من تمن عليه وأدخلني الجنة برحمتك يا أرحم الراحمين يا علي يا عظيم والتسمو مخستوس يا غفور يا رحيم Oh perdonador, oh misericordioso, ante el Rabbul Azim, tú eres el Señor majestuoso, alladhi laysa kamithlihi shay, como quien no hay nadie, nada se le asemeja,
وهو السميع البصير, es el que todo lo escucha, el que todo lo ve. وهذا الشهر, y este es el mes, وهذا شهر عظمته وكرمته, este es el mes que has engrandecido, que has honrado, وشرفته, que has ennoblecido, وفضلته على الشهور, que has preferido por sobre todos los meses. وهو الشهر الذي فرضت صيامه علي, es el mes en el cual has decretado que ayune en él. وهو شهر رمضان, es el mes de Ramadán. الذي أنزلت فيه القرآن, en el cual hiciste descender el Corán. هدى للناس وبينات من الهدى والفرقان, como guía para la gente y como evidencia de la guía y del discernimiento. وجعلت فيه ليلة القدر, expusiste en ella a la noche del destino. وجعلتها خيرا من ألف شهر, y la dispusiste mejor que mil meses. فيا ذا المن, oh tú que eres el poseedor de la gracia, ولا يمن علي, nadie te da mercedes o gracias a ti. من علي بفكاك رقبتي من النار, agráciame con el hecho de liberar mi cuello del fuego. في من تمن عليه, entre aquellos a quienes agracias. وأدخلني الجنة, hazme ingresar en el paraíso. برحمتك يا أرحم الراحمين, por tu misericordia, oh el más compasivo de los misericordiosos. Nosotros nos acostumbramos a leer el Qur'an después de los rezos y muchas veces nos olvidamos de los altos contenidos que tiene. Bueno, pero esta noche vamos a ocuparla en este du'a tan especial como es el du'a del imam Ali Zain al-Abidin alayhi salam, conocido como du'a de Abi Hamza al-Thumali. ¿Por qué se llama así? Si es el du'a del imam Ali Zain al-Abidin. Vamos a verlo, vamos a estudiar, a conocer, familiarizarnos un poco con la historia. Primero se llama de esta manera porque Abu Hamza al-Thumali era uno de los compañeros del imam Ali Zain al-Abidin alayhi salam. Era uno de sus alumnos, era una de las personas que querían aprovecharse de la presencia del imam para aprender, para fortalecerse como seres humanos, su parte espiritual, académica, bueno, en todo sentido. El imam Ali Zain al-Abidin alayhi salam, recordemos la época en la cual vivió, fue una época de mucha presión contra la familia del profeta. El gobierno de los Omeyas estaba en su auge. Recordemos que los Omeyas, el califa maldito Yazid, la'anatullahi alayh, había asesinado al padre del imam Ali Zain al-Abidin, que es el imam Hussein, con ambos sea la paz. Y después de eso, prácticamente hubo un confinamiento de la familia del profeta y sobre todo del imam Ali Zain al-Abidin alayhi salam. Estaba bajo vigilancia, se observaba con quienes se reunía, qué es lo que decía, no se le permitía dar discursos en público. Entonces el imam Ali Zain al-Abidin es conocido por sus súplicas. Y es a través de sus súplicas que transmitió una gran cantidad de conceptos, ya no solamente aquello relacionado a lo espiritual, sino que utilizaba la súplica para hacer llegar sus mensajes. Iba desde su casa hasta la tumba de su abuelo, el profeta, y se dirigía a Dios, por ejemplo, y decía: oh Dios, tú que eres de esta manera, no tienes principio, no tienes final, no estás contenido en el tiempo porque tú creaste el tiempo, oh tú que eres de esta forma, agráciame con esto. Y de esta forma le enseñaba, le daba una clase magistral de teología a la gente. O por ejemplo, cuando hablaba, oh el profeta y los profetas y la posición del profeta, entonces pedía la intercesión de su abuelo el profeta. Primero le enseñaba a la gente lo que eran los profetas en el Corán, lo que era el profeta del Islam, la posición de intercesor que tenían y su propia posición de ser nieto del profeta. Bueno, de esa manera hacía llegar sus mensajes con las súplicas. Pero al mismo tiempo que realmente realizaba unas súplicas con un profundo contenido. Vamos a ver en estas súplicas que mientras suplicamos a Dios,
Lo que hacemos es ir adentrándonos en la súplica, donde vamos asumiendo esas nociones que nos va transmitiendo el imam Zain al-Abidin alayhi salam con la mejor forma, la mejor manera para transmitir una noción, que es a través del corazón. ¿Por qué? Porque muchas veces aprendemos algo con lo teórico y lo teórico se queda aquí y no llega hasta este lugar, no llega hasta el corazón. Queda como algo teórico. Pero es cuando convertimos esa teoría en vivencia que eso pasa a formar parte de nuestra alma. Y ahí el secreto de las palabras de los imames de Ahlul Bayt cuando le dijeron a sus compañeros: Efrahu bi afrahina wa ahzanu bi ahzanina. Tenéis que estar contentos en las situaciones, tiempos en los cuales son situaciones de alegría para nosotros, y tenéis que estar tristes en esas situaciones que son situaciones de tristeza para nosotros. De esa manera aumentamos nuestros lazos y afinidad con Ahlul Bayt. No es solamente saber con nuestro intelecto que ellos tienen esa posición espiritual, académica, eran personas tan importantes para la preservación del Islam. Una cosa es tenerlo aquí y otra cosa es vivirlo. Bueno, precisamente cuando nosotros nos dejamos ya llevar por nuestras emociones, es que esas nociones ingresan a nuestra alma, ya nos más, mucho más allá que a nuestro corazón. Lo mismo pasa con las súplicas. Cuando con esta súplica, sobre todo con la súplica de Abu Hamza Somali, ya la vamos a ver, bueno, conocida como súplica de Abu Hamza Somali, fue Abu Hamza Somali quien durante las noches del mes de Ramadán se acercaba al imam Ali Zain al-Abidin alayhi salam para escuchar qué es lo que decía, cómo se dirigía a Dios, y él registró toda esta súplica que el imam Ali Zain al-Abidin realizaba continuamente durante las noches del mes de Ramadán. Esta súplica, conocida por su narrador que fue Abu Hamza Somali, y no todas serían súplicas del imam Ali Zain al-Abidin, un montón de súplicas. Todo el libro Sahifat al-Sajjadiyya es una recopilación de súplicas del imam Ali Zain al-Abidin. Bueno, cada una de ellas es la súplica del imam Ali Zain al-Abidin. Obviamente le pusieron nombres a cada una, o cada una fue conocida con un nombre. Bueno, esta fue conocida por quien la transmitió, Abu Hamza Somali. En esta súplica, el imam Ali Zain al-Abidin, primero, siguiendo los protocolos de la súplica, que es elogiar a Dios, decir el nombre de Dios, elogiar a Dios, elogiar al profeta del Islam, que más mencionar los atributos de Dios, recordar la majestuosidad de Dios, pedir perdón por nuestros pecados, agradecer las mercedes, ¿qué más? Bueno, y hay todo un protocolo de la súplica, pedir lo que queremos pedir, pero terminar con la bendición al profeta y a la familia del profeta. Bueno, además de observar los protocolos de la súplica, esta súplica de Abu Hamza Somali incluye atributos de Dios, también conceptos, nociones islámicas relacionadas a los profetas, relacionadas al arrepentimiento, relacionadas al agradecimiento a Dios, también recuerda conceptos relacionados a la tumba, a lo que nos va a suceder cuando vayamos, cuando se siga transmitiendo. Estamos hablando, Bismillah ar-Rahman ar-Rahim, estamos hablando de la súplica de Abu Hamza Somali y cómo la misma es llamada así por su narrador, si bien la súplica es del imam Ali Zain al-Abidin alayhi salam. Abu Hamza Somali fue quien estaba junto con el imam y lo escuchaba cómo leía esta súplica durante las madrugadas del mes de Ramadán, antes de que se produzca el Fajr en el Sahar, o sea, en el último tercio de la noche. Esta súplica, estamos diciendo que contiene grandes nociones relacionadas a los atributos de Dios, nociones, como por ejemplo, la posición del profeta, de su familia, el arrepentimiento de los pecados, las cuestiones relacionadas a la tumba, a lo que nos va a suceder cuando estemos en la tumba y después en la resurrección. Como mientras el imam Ali Zain al-Abidin alayhi salam pide a Dios por estas cuestiones, la persona que está concentrada en el dua
siente que las está viviendo. Está viviendo un poder de descripción increíble, donde además si uno presta atención a esas nociones tan sentidas y que realmente para una persona que es creyente y que puede llegar a encontrar, puede llegar a identificarse con muchísimos de estos pedidos. Bueno, hay muchas cuestiones que no es momento para tocar, como puede, cómo puede ser que el imam Ali Zeinalabidin pida perdón por pecado si le era un imam inmaculado. Y ahí sale el tema de lo que se llama Tarkul Aula, o sea, dejar de hacer lo prioritario, pero ni, los imames ni siquiera hacían eso. A lo mejor pedían perdón por no esforzarse más, pedían perdón si leían 100 súplicas por no leer 101 súplicas. O sea, hay un dicho que dice Hasanatul Abrar Seyyiatul Mukarrabin, buenas acciones de hombres justos pueden llegar a ser consideradas malas acciones para próximos a Dios. Las mismas acciones las hace fulano, está muy bien. Las hace alguien que es muy, muy próximo a Dios. Esta misma acción realmente estaba bien para esta otra persona con menos nivel espiritual, pero de usted esperamos muchísimo más. Eso es lo que se llama Tarkul Aula, por ejemplo. Pero con los imames ni siquiera sucedía eso, sino que lo que hacían era, se lamentaban de no tener más tiempo para adorar a Dios, más tiempo para hacer el bien a los demás. Bueno, para los imames, esas nociones eran, su pedido de perdón y su arrepentimiento era por eso. No sirven esos du'a para nosotros que no andamos con metáforas y que necesitamos arrepentirnos realmente y de pecados reales. Bueno, hay una serie de charlas respecto a esta súplica que hemos dado alguna vez en 29 o en 28 clases, que se las puede encontrar en internet. Muchos sabios han escrito exégesis sobre esta súplica. Bueno, ya estamos hablando demasiado. Pasemos entonces a deleitarnos, porque es un deleite realmente leer esta súplica. Hemos traducido la misma, la hemos traducido, inshallah. Mientras la estemos leyendo, va a salir también la traducción en pantalla, como para no perderse ninguna de sus nociones. Súplica del Imam Ali Zain al-Abidin alayhi salam. Vamos a poner la traducción. Comenzamos. Bueno, ahí estamos. Ahí estamos. Y así la vamos a poder leer todos juntos. Mientras estamos leyendo en árabe. اللهم صل على محمد وآل محمد. Dios mío bendice a Muhammad y a la familia de Muhammad. بسم الله الرحمن الرحيم. إلهي تؤدبني بعقوبتك ولا تمكر بي في حيلتك من أين لي الخير يا رب
ولا يوجد إلا من عندك ومن أين لي النجاة ولا تستطاع إلا بك الذي أحسن استغنى عن عونك ورحمتك ولا الذي أساء واجترأ عليك ولم يرضك خرج عن قدرتك يا ربي يا ربي يا رب بك عرفتك وأنت دللتني عليك ودعوتني إليك ولولا أنت لم أدر ما أنت الحمد لله الذي أدعوه فيجيبني وإن كنت بطيئا حين يدعوني والحمد لله الذي يسأله فيعطيني وإن كنت بخيلا حين يستقرضني والحمد لله الذي ينادي كلما شئت لحاجتي وأخلو به حيث شئت لسري بغير شفيع فيقضي لي حاجتي الحمد لله الذي لا أدعو غيره ولو دعوت غيره لم يستجب لي دعائي والحمد لله الذي لا أرجو غيره ولو رجوت غيره لأخلف رجائي والحمد لله الذي وكلني إليه فأكرمني ولم يكن لي إلى الناس فيهينوني والحمد لله الذي تحبب إلي وهو غني عني والحمد لله الذي يحلم عني حتى كأني لا ذنب لي وربي أحمد شيئا عندي وأحق بحمدي اللهم إني أجد سبل المطالب إليك مشرعا ومناهل الرجاء إليك مطرعا والاستعانة بفضلك لمن أملك مباحا وأبواب الدعاء إليك للصارخين مفتوحا وأعلم أنك للراجين بموضع إجابة وللملهوفين بمرصد إغاثة وأن في اللهف إلى جودك والرضا بقضائك عوضا من منع الباخلين ومندوحة عما في أيدي المستأثرين وأن الراحل إليك قريب المسافة وأنك لا تحتجب عن خلقك إلا أن تحجبهم الأعمال دونك وقد قصدت إليك بطلبتي وتوجهت إليك بحاجتي وجعلت بك استغاثتي وبدعائك توسلي من غير استحقاق لاستماعك مني ولا استجاب لعفوك عني بل لثقتي بكرمك وسكوني إلى صدق وعدك ولجائي إلى الإيمان بتوحيدك ويقيني بمعرفتك مني
لي غيرك ولا إله إلا أنت وحدك لا شريك لك اللهم أنت القائل وقولك حق ووعدك صدق واسأل الله من فضله إن الله كان بكم رحيما وليس من صفاتك يا سيدي أن تأمر بالسؤال وتمنع العطية وأنت المنان بالعطيات على أهل مملكتي والعائد عليهم بتحنن رأفتي إلهي ربيتني في نعمك وإحسانك صغيرا ونوهت باسمي كبيرا فيا من رباني في الدنيا بإحسانه وتفضله ونعمه وأشار لي في الآخرة إلى عفوه وكرمه معرفتي يا مولاي دليلي عليك وحبي لك شفيعي إليك وأنا واثق من دليلي بدلالتك وساكن من شفيعي إلى شفاعتك أدعوك يا سيدي بلسان قد أخرسه ذنبه ربي أناجيك بقلب قد أوبقه جرمه أدعوك يا ربي راهبا راهبا راجيا خائفا إذا رأيت مولاي ذنوبي فزعت وإذا رأيت كرمك طمعت فإن عفوت فخير راحم وإن عذبت فغير ظالم حجتي يا الله في جرأتي على مسألتك مع إتيان ما تكره جودك وكرمك وعدتي في شدتي مع قلة حيائي رأفتك ورحمتك وقد رجوت أن لا تخيب بين ذيني وذين منيتي فحقق رجائي واسمع دعائي يا خير من دعاه دعا وأفضل من رجاه راج عظما يا سيدي أملي وساء عملي فأعطني من عفوك بمقدار أملي ولا تؤاخذني بأسوأ عملي فإن كرمك يجل عن مجازاة المذنبين وحلمك يكبر عن مكافعة المقصرين وأنا يا سيدي عائد بفضلك هارم منك إليك متنجس ما وعدت من الصفح عمن أحسن بك ظنا وما أنا يا ربي وما خطري أبني بفضلك وتصدق علي بعفوك أي ربي جللني بسترك واعفو عن توبيخي بكرم وجهي فلو اطلع اليوم على ذنبي غيرك ما فعلته ولو خفت تعجيل العقوبة لاجتنبته لا لأنك أهون الناظرين وأخف المقبلين
طليعين بل لأنك يا ربي خير الساترين وأحكم الحاكمين وأكرم الأكرمين ستار العيون غفار الذنوب علام الغيوب تستر الذنب بكرمك وتؤخر العقوبة بحلمك فلك الحمد على حلمك بعد علمك وعلى عفوك بعد قدرتك ويحملني ويجرئني على معصيتك حلمك عني ويدعوني إلى قلة الحياء سترك علي ويسرعني إلى التوثب على محارمك معرفة بسعة رحمتك وعظيم عفوك يا حليم يا كريم يا حي يا قيوم يا غافر الذنب يا قابل التوب يا عظيم المن يا قديم الإحسان أين سترك الجميل أين عفوك الجليل أين فرجك القريب أين غياثك السريع أين رحمتك الواسعة أين عطاياك الفاضلة أين مواهبك الهنيئة أين صنائعك السنية أين فضلك العظيم أين منك الجسيم أين إحسانك القديم أين كرمك يا كريم به وبمحمد وآله فانتقذني وبرحمتك فخلصني يا محسن يا مجمل يا منعم يا مفضل لست واتكل في النجاة من عقابك على أعمالنا بل بفضلك علينا لأنك أهل التقوى وأهل المغفرة تبدئ بالإحسان نعما وتعفو عن الذنب كرما فما ندر ما نشكر أجميل ما تنشر أم قبيح ما تستر أم عظيم ما أبليت وأوليت أم كثير ما منه نجيت وعافيت يا حبيبا من تحبب إليك ويا قرة عين من لاذى بك وانقطع إليك أنت المحسن ونحن المسيئون فتجاوز يا ربي عن قبيح ما عندنا بجميل ما عندك وأي جهل يا ربي لا يسعه جودك وأي زمان أطول من آناتك وما قدر أعمالنا في جنب نعمك وكيف نستكثر أعمالا نقابل بها كرمك بل كيف يضيق على المذنبين ما وسعهم من رحمتك يا واسع المغفرة يا باسط اليدين بالرحمة فوعزتك يا سيدي لو نهرتني ما برحت من بابي ولا كففت عن تملقك لما انتهى إلي من المعرفة بجودك وكرمك وأنت الفاعل لما تشاء تعذب من تشاء بما تشاء كيف تشاء
وترحم من تشاء بما تشاء كيف تشاء لا تسأل عن فعلك ولا تنزع في ملكك ولا تشارك في أمري ولا تضاد في حكمي ولا يعترض عليك أحد في تدبيري لك الخلق والأمر تبارك الله رب العالمين يا رب هذا مقام من لاذ بك واستجار بكرمك وألف بإحسانك ونعمك وأنت الجواد الذي لا يضيق عفوك ولا ينقص فضلك ولا تقل رحمتك وقد توثقنا منك بالصفح القديم والفضل العظيم والرحمة الواسعة أفتراك يا ربي تخلف ظنوننا أو تخيب آمالنا كلا يا كريم فليس هذا ظننا بك ولا هذا فيك طمعنا يا ربي إن لنا فيك أملا طويلا كثيرا إن لنا فيك رجاء عظيما عصيناك ونحن نرجو أن تستر علينا ودعوناك ونحن نرجو أن تستجيب لنا فحقق رجاءنا مولانا فقد علمنا ما نستوجب بأعمالنا ولكن علمك فينا وعلمنا بأنك لا تصرفنا عنك حثنا على الرغبة إليك وإن كنا غير مستوجبين لرحمتك فأنت أهل أن تجود علينا وعلى المذنبين بفضل سعتك فامنون علينا بما أنت أهل وجد علينا فإنا محتاجون إلى نيلك يا غفار بنورك اهتدينا وبفضلك استغنينا وبنعمتك أصبحنا وأمسينا ذنوبنا بين يديك نستغفرك اللهم منها ونتوب إليك تتحبب إلينا بالنعم ونعرضك بالذنوب خيرك إلينا نازل وشرنا إليك صاعد ولم يزل ولا يزل ملك كريم يأتيك عنا بعمل قبيح فلا يمنعك ذلك من أن تحوطنا بنعمك وتتفضل علينا بآلائك فسبحانك ما أحلمك وأعظمك وأكرمك مبدئا ومعيدا تقدست أسماؤك وجل ثناؤك وكرما صنائعك وفعالك أنت إلهي أوسع فضلا وأعظم حلما من أن تقايسني بفعلي وخطيئتي فالعفو العفو والعفو سيدي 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 اللهم اشغلنا بذكرك وأعذنا من سخطك وأجرنا من عذابك وارزقنا من مواهبك وأنعم علينا من فضلك وارزقنا حج بيتك الحرام وزيارة قبر نبيك
صلواتك ورحمتك ومغفرتك ورضوانك عليه وعلى أهل بيته إنك قريب مجيب وارزقنا عملا لطاعتك وتوفنا على ملتك وسنة نبيك صلى الله عليه وآله. اللهم اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا اجزهما بالإحسان إحسانا وبالسيئات غفرانا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات وتابع بيننا وبينهم بالخيرات. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا ذكرنا وأنثانا صغيرنا وكبيرنا حرنا ومملوكنا. كذب العادلون بالله وضلوا ضلالا بعيدا وخسروا خسرانا مبينا. اللهم صل على محمد وآل محمد واختم لي بخير واكفني ما أهمني من أمر دنياي وآخرتي ولا تسلط علي من لا يرحمني واجعل علي منك واقية باقية ولا تسلبني صالحا ما أنعمت به علي وارزقني من فضلك رزقا واسعا حلالا طيبا. اللهم احرسني بحراستك واحفظني بحفظك واكلأني بكلاتك وارزقني حج بيتك الحرام في عامنا هذا وفي كل عام وزيارة قبر نبيك والأئمة عليهم السلام. ولا تخلني يا ربي من تلك المشاهد الشريفة والمواقف الكريمة. اللهم تب علي حتى لا أعصيك وألهمني الخير والعمل به وخشيتك بالليل والنهار ما أبقيتني يا رب العالمين. اللهم إني كلما قلت قد تهيأت وتعبأت وقمت للصلاة بين يديك ونداجيتك ألقيت علي نعاسا إذا أنا صليت وسلبتني مناجاتك إذا ناجيت. ما لي كلما قلت قد صلحت سريرتي وقرب من مجالس التوابين مجلسي عرضت لي بلية أزالت قدمي وحالت بيني وبين خدمتك. سيدي لحلك عن بابك طردتني وعن خدمتك نحيتني أو لعلك رأيتني مستخفا بحقك فأقصيتني أو لعلك رأيتني معرضا عنك فقليتني أو لعلك وجدتني في مقام الكاذبين فرفضتني أو لعلك رأيتني غير شاكر لنعمائك فحرمتني أو لعلك فقدتني من مجالس العلماء فخذلتني أو لعلك رأيت في الغافلين فمن رحمتك يستمين.
أو لعلك رأيتني آلف مجالس البطالين فبيني وبينهم خليتني أو لعلك لم تحب أن تسمع دعائي فباعدتني أو لعلك بجرمي وجريدتي كافيتني أو لعلك بقلة حيائي منك جازيتني فإن عفوت يا ربي فطالما عفوت عن المذنبين قبلي لأن كرمك أي ربي يجل عن مكافأة المقصرين وأنا عائد بفضلك هارب منك إليك متنجز ما وعدت من الصفح عمن أحسن بك ظنا إلهي أنت أوسع فضلا وأعظم حلما من أن تقايسني بعملي أو أن تستزلني بخطيئتي وما أنا يا سيدي وما خطري هبني بفضلك سيدي وتصدق علي بعفوك وجللني بسترك واعفو عن توبيخي بكرم وجهك سيدي أنا الصغير الذي ربيته أنا الجاهل الذي علمته وأنا الضال الذي هديته وأنا الوضيع الذي رفعته وأنا الخائف الذي آمنته والجائع الذي أشبعته والعطشان الذي أرويته والعار الذي كسوته والفقير الذي أغنيته والضعيف الذي قويته والذليل الذي أعززته والسقيم الذي شفيته والسائل الذي أعطيته والمذنب الذي سترته والخاطئ الذي أقلته وأنا القليل الذي كثرته والمستضعف الذي نصرته وأنا الطريد الذي آويته أنا يا رب الذي لم أستحيك في الخلاء ولم أراقبك في الملاء أنا صاحب التواهي العظمى وأنا الذي على سيدي اجترى أنا الذي عاصيت جبار السماء أنا الذي عطيت على معاصي الجليل الرشا أنا الذي حين بشرت بها خرجت إليها أسعى أنا الذي يمهلتني فما أرعويت وسترت علي فما استحييت وعملت بالمعاصي فتعديت وأسقطتني من عينك فما باليت فبحلمك أمهلتني وبسترك سترتني حتى كأنك أغفلتني ومن عقوبات المعاصي جنبتني حتى كأنك استحييتني إلهي لم أعصيك حين عصيتك وأنا بربوبيتك جاحد ولا بأمرك مستخف ولا لعقوبتك متعرض ولا لوعيدك متهاون لكن خطيئة عرضت وسولت لي نفسي وغلبني هوائي وأعانني عليها شقوتي وغرني سترك المرخى علي وقد عاصيتك وخالفتك بجحدي فالآن من عذابك من يستنقذني
ومن أيدي الخصماء غدا من يخلصني وبحبلي من أتصل إن أنت قطعت حبلك عني فوا سوأتا على ما أحصى كتابك من عملي الذي لولا ما أرجو من كرمك وسعة رحمتك ونهيك إياي عن القنوط لقنطت عندما أتذكرها يا خير من دعاه هدى وأفضل من رجاه ناج اللهم بذمة الإسلام يتوسل إليك وبحرمة القرآن أعتمد عليك وبحب النبي الأمي القرشي الهاشمي العربي التهمي المكي المدني أرجو الزلفة لديك فلا توحش استئناف إيماني ولا تجعل ثوابي ثواب من عبد سواك فإن قوما آمنوا بألسنتهم ليحقنوا به دماءهم فأدركوا ما أملوه وإنا آمنا بك بألسنتنا وقلوبنا لتعفو عنا فأدركنا ما أملنا وثبت رجاءك في صدورنا ولا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب فوا عزتك لو انتهرتني ما برحت من بابي ولا كففت عن تملقك لما ألهم قلبي من المعرفة بكرمك وسعة رحمتك إلهي من يذهب العبد إلا إلى مولاه إلى من يذهب العبد إلا إلى مولاه وإلى من يلتجئ المخلوق إلا إلى خالقي إلهي لو قرنتني بالأصفاد ومنعتني سيبك من بين الأشهاد وذللت على فضائحي عيون العباد وأمرت بي إلى النار وحلت بيني وبين الأبرار ما قطعت رجائي منك وما صرفت تأميلي للعفو عنك ولا خرج حبك من قلبي أنا لا أنسى يا ذيك عندي وسترك علي في دار الدنيا سيدي يخرج حب الدنيا من قلبي واجمع بيني وبين المصطفى وآلي خيرتك من خلقك وخاتم النبيين صلى الله عليه وآله وانقلني إلى درجة التوبة إليك وأعني بالبكاء على نفسي وقد أفنيت بالتسويف والآمال عمري وقد نزلت منزلة الآيسين من خيري فمن يكون أسوأ حالا مني إن أنا نقلت على مثل حالي إلى قبري لم أمهده لرقدتي ولم أفرشه بالعمل الصالح لدجعتي وما لي لا أبكي ولا أدري إلى ما يكون مصيري وأرى نفسي تخادعني وأيامي تخاتلني وقد خفقت عند رأسي أجنحة الموت
فما لي لا أبكي أبكي لخروج نفسي أبكي لظلمة قبري أبكي لضيق لحدي أبكي لسؤال منكر ونكير نيائي أبكي لخروجي من قبري عريانا ذليلا حاملا ثقلي على ظهري أنظر مرة عن يميني وأخرى عن شمالي إذ الخلائق في شأن غير شأني لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة وذلة سيدي عليك معولي ومعتمدي ورجائي وتوكلي وبرحمتك تعلقي أصيب برحمتك من تشاء وتهدي بكرامتك من تحب فلك الحمد على ما نقيت من الشرك قلبي ولك الحمد على وسط لساني فبلسان هذا الكال يشكرك أم بغاية جهدي في عمل أرضيك وما قدر لساني يا ربي في جنب شكرك وما قدر عملي في جنب نعمك وإحسانك إلهي إن جودك بسط أملي فشكرك قبل عملي سيدي إليك رغبتي وإليك رهبتي وإليك تأميلي وقد ساقني إليك أملي وعليك يا واحدي عكفت همتي وفيما عندك انبسطت رغبتي ولك خالص رجائي وخوفي وبك أنست محبتي وإليك ألقيت بيدي وبحبل طاعتك مددت رهبتي يا مولاي بذكرك عاش قلبي وبمناجاتك بردت ألم الخوف عني فيا مولاي ويا مؤملي ويا منتهى سؤلي فرق بيني وبين ذنبي المانع لي من لزوم طاعتك فإنما أسألك لقديم الرجاء فيك وعظيم الطمع منك الذي أوجبته على نفسك من الرأفة والرحمة فالأمر لك وحدك لا شريك لك والخلق كلهم عيالك وفي قبضتك وكل شيء خاضع لك تباركت يا رب العالمين إلهي رحمني إذا انقطعت حجتي وكل عن جوابك لساني وطعش عند سؤالك إياي ربي فيا عظيم رجائي لا تخيبني إذا اشتدت فاقتي ولا تردني لجهلي ولا تمنعني لقلة صبري أعطني لفقري وارحمني لضعفي سيدي عليك معتمدي ومعولي ورجائي وتوكلي وبرحمتك تعلقي وبفنائك أحط رحلي وتحت ظل عفوك قيامي.
وإلى جودك وكرمك أرفع بصري وإلى معروفك أديم نظري فلا تحرقني بالنار وأنت موضع أملي ولا تسكنني الهاوية فإنك قرة عيني يا سيدي لا تكذب ظني بإحسانك ومعروفك فإنك ثقتي ولا تحرمني ثوابك فإنك العارف بفقري إلهي إن كان قد دنا جلي ولم يقربني منك عملي فقد جعلت الاعتراف إليك بذنبي وسائل عللي إلهي إن عفوت فمن أولى منك بالعفو وإن عذبت فمن أعدل منك في الحكم فارحم في هذه الدنيا غربتي وعند الموت كربتي وفي القبر وحدتي وفي اللحد وحشتي وإذا نشرت للحساب بين يديك أذل موقفي واغفر لي ما خفي على الآدمين من عملي وأدم لي ما به سترتني وارحمني صريعا على الفراش تقلبني أيدي أحبتي وتفضل علي ممدودا على المغتسل يقلبني صالح جيرتي وتحنن علي محمولا قد تناول الأقرباء أطراف جنازتي وجد علي منقولا قد نزلت بك وحيدا في حفرتي وارحم في ذلك البيت الجديد غربتي حتى لا أستأنس بغيرك يا سيدي إن وكلتني لنفسي هلكت سيدي فبما نستغيث إن لم تقلني عثرتي فإلى من نفزع إن فقدت عنايتك في ضجعتي وإلى من ألتجئ إن لم تنفس كربتي سيدي من لي ومن يرحمني إلا ترحمني وفضل من أؤمل إن عدمت فضلك يوم فاقتي وإلى من الفرار من الذنوب إذا انقضى أجلي سيدي لا تعذبني وأنا أرجوك إلهي حقق رجائي وآمن خوفي فإن كثرة ذنوبي لا أرجو فيها إلا عفوك سيدي أنا أسألك ما لا أستحق وأنت أهل التقوى وأهل المغفرة فاغفر لي وألبسني من نظرك ثوبا يغطي علي التبعاتي وتغفرها لي ولا أطالب بها إنك ذو من قدير وصفح عظيم وتجاوز كريم إلهي أنت الذي تفيض سيبك على من لا يسألك وعلى الجاحدين بربوبيتك فكيف سيدي بمن سألك وأيقن أن الخلق لك والأمر إليك تباركت وتعاليت يا رب العالمين سيدي عبدك ببابك
أقامته الخصاصة بين يديه، يقرع باب إحسانك بدعائه، فلا تعرض بوجهك الكريم عني، واقبل مني ما أقول، فقد دعوت بهذا الدعاء، وأنا أرجو ألا تردني، معرفة مني برأفتك ورحمتك. إلهي أنت الذي لا يحفيك سائل ولا ينقصك نائل، أنت كما تقول وفوق ما نقول. اللهم إني أسألك صبرا جميلا وفرجا قريبا وقولا صادقا وأجرا عظيما، أسألك يا ربي من الخير كله ما علمت منه وما لم أعلم، أسألك اللهم من خير ما سألك منه عبادك الصالحون، يا خير من سئل وأجود من أعطى، أعطني سؤلي في نفسي وأهلي ووالدي وولدي وأهلي حسادتي وإخواني فيك، وأرغد عيشي وأظهر مروتي وأصلح جميع أحوالي، واجعل لي ممن نطلت عمره وحسنت عمله وأتممت عليه نعمتك ورضيت عنه وأحييته حياة طيبة في أدوم السرور وأسبغ الكرامة وأتم العيش، إنك تفعل ما تشاء ولا يفعل ما يشاء غيرك. اللهم خصني منك بخاصة ذكرك، ولا تجعل شيئا مما تقرب به في إناء الليل وأطراف النهار رياء ولا سمعة ولا أشر ولا بطرا، واجعلني لك من الخاشعين. اللهم أعطني السعة في الرزق والأمن في الوطن وقرة العين في الأهل والمال والولد والمقام في نعمك عندي، والصحة في الجسم والقوة في البدن والسلامة في الدين، واستعملني بطاعتك وطاعة رسولك محمد صلى الله عليه وآله أبدا ما استعمرتني، واجعلني من أوفر عبادك نصيبا في كل خير أنزلته وتنزله في شهر رمضان في ليلة القدر، وما أنت منزله في كل سنة من رحمة تنشرها وعافية تلبسها وبلية تدفعها وحسنة تتقلبها وسيئة تتجاوز عنها، وارزقني حج بيتك الحرام في عامنا هذا وفي كل عام، وارزقني رزقا واسعا من فضلك الواسع، واصرف عني يا سيد الأسواق، واقضي عني الدين والظلمات حتى لا أتأذى بشيء منه، وخذ عني بأسمائي وأبصار أعدائي وحسادي والباغين علي، وانصرني عليهم وأقر عيني وفرج قلبي، واجعل لي من همي وكربي فرجا ومخرجا، واجعل من أرادني بسوء من جميع خلقك تحت قدمي، واكفني شر الشيطان وشر السلطان وسيئات عملي
وسيئات عملي وطهرني من الذنوب كلها وأجرني من النار بعفوك وأدخلني الجنة برحمتك وزوجني من الحور العين بفضلك وألحقني بأوليائك الصالحين محمد وآله الأبرار الطيبين الطاهرين الأخيار صلواتك عليهم وعلى أجسادهم وأرواحهم ورحمة الله وبركاته إلهي وسيدي وعزتك وجلالي لئن طلبتني بذنوبي لأطالبنك بعفوك ولئن طالبتني بلؤمي لأطالبنك بكرمك ولئن أدخلتني النار لأخبرن أهل النار بحبي لك إلهي وسيدي إن كنت لا تغفر إلا لأوليائك وأهل طاعتك فإلى من يفزع المذنبون وإن كنت لا تكرم إلا أهل الوفاء بك فبمن يستغيث المسيئون إلهي إن أدخلتني النار ففي ذلك سرور عدوك وإن أدخلتني الجنة ففي ذلك سرور نبيك وأنا والله والله أعلم أن سرور نبيك أحب إليك من سرور عدوك اللهم إني أسألك أن تملأ قلبي حبا لك وخشية منك وتصديقا بكتابك وإيمانا بك وفرقا منك وشوقا إليك يا ذا الجلال والإكرام حبب إلي لقاءك وأحبب لقائي واجعل لي في لقائك الراحة والفرج والكرامة اللهم الحقني بصالح من مضى واجعلني من صالح من بقي وخذ بي سبيل الصالحين وأعني على نفسي بما تعين به الصالحين على أنفسهم واختم عملي بأحسنه واجعل ثوابي منه الجنة برحمتك وأعني على صالح ما أعطيتني وثبتني يا رب ولا تردني في سوء استنقذتني منه يا رب العالمين اللهم إني أسألك إيمانا لا أجل له دون لقائك أحيني ما أحييتني عليه وتوفني إذا توفيتني عليه وابعثني إذا بعثتني عليه وأبرئ قلبي من الرياء والشك والسمعة في دينك حتى يكون عملي خالصا لك اللهم أعطني بصيرة في دينك وفهما في حكمك وفقها في علمك وكفليني من رحمتك وورعا يحجزني عن معاصيك وبيض وجهي بنورك واجعل رغبتي فيما عندك وتوفني في سبيلك وعلى ملة رسولك صلى الله عليه وآله اللهم إني أعوذ بك من الكسل والفشل والهم والجبن والبخل والغفلة والقسوة والمسكنة والفقر والفاقة وكل بلية والفواحش ما ظهر منها وما بطن وأعوذ بك من نفس لا تقنع وبطن لا يشبع وقلب لا يخشى ودعاء لا يسمع وعمل لا ينفع
وأعوذ بك يا ربي على نفسي وديني ومالي وعلى جميع ما رزقني من الشيطان الرجيم إنك أنت السميع العليم اللهم إنه لا يجيرني منك أحد ولا أجد من دونك ملتحدا ولا تجعل نفسي في شيء من عذابك ولا تردني بهلكا ولا تردني بعذاب أليم اللهم تقبل مني وأعلي ذكري وارفع درجتي وحط وزني ولا تذكرني بخطيئتي واجعل ثواب مجلسي وثواب منطقي وثواب دعائي رضاك والجنة وأعطني يا ربي جميع ما سألتك وزدني من فضلك إني إليك راغب يا رب العالمين اللهم إنك أنزلت في كتابك أن نعفو عمن ظلمنا وقد ظلمنا أنفسنا فاعف عنا فإنك أولى بذلك منا وأمرتنا ألا نرد سائلا عن أبوابنا وقد جئتك سائلا فلا تردني إلا بقضاء حاجتي وأمرتنا بالإحسان إلى ما ملكت أيماننا ونحن ورقاؤك فاعتق رقابنا من النار يا مفزعي عند كربتي ويا غوثي عند شدتي إليك فزعت وبك استغثت ولذت لا ألوذ بسواك ولا أطلب الفرج إلا منك فأغثني وفرج عني يا من يفك الأسير ويعفو عن الكثير اقبل مني اليسير واعفو عني الكثير إنك أنت الرحيم الغفور اللهم إني أسألك إيمانا تباشر به قلبي ويقينا حتى أعلم أنه لن يصيبني إلا ما كتبت لي وردني من العيش بما قسمت لي يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد Rogamos a Allah Todopoderoso que acepte este dua nuestro, inshallah, que sobre todo en este mes y que mañana, inshallah, que son las noches de Laylatul Qadr, podamos aprovecharnos con este precalentamiento para las siguientes noches, inshallah. والسلام عليكم ورحمة الله وبركاته.